اے سئیں مینار پاکستان کوں ݙیہدے ہوئے پاڳل تھی ڳئے، ایندی دید ہک پاسے ہٹدی کائنی، صرف مینار پاکستان کوں ݙیہدا کھڑے۔ السلام علیکم میݙے پیارے ویور، ذرا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ امید کریندا کہ خیریت نال ہوسو۔ اساں ایں ٹائم لاہور تے مینار پاکستان چلدے پئے ہیں تے اساݙے ویڈیو دے نال رہݨے اور تہاکوں مزے مزے دے ولاگ ݙکھلیسوں۔ اساݙی سب کنوں پہلے ریکویسٹ ہوندی ہے، اساݙے چینل کوں سبسکرائب کرݨے، لائک کرݨے اور شیئر کرݨے۔ اور چلسو اساݙی ویڈیو کوں پورا دا پورا ݙیکھسو، انشاءاللہ انجوائے کریسو۔ ایں ٹائم موٹر وے دا سفر کر کے اساں ویندے پئے ہیں۔ انشاءاللہ اساں مینار پاکستان کوں ݙکھیسوں۔ امید کریندوں کہ اے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳسی۔ چلدے رہسو ساݙی ویڈیو دے نال۔ کیا ہی خوبصورت منظر۔ ایں ٹائم تقریباً اساں جیڑھا میپ دے اتے ہیں، چیک کیتا ڳئے، 110 دی رفتار اچ ایں ٹائم گاݙی چلدی پئی ہے۔ سفر کریندے ہوئے انشاءاللہ اساں کجھ ہی دیر بعد تہاکوں جیڑھا نا مینار پاکستان دا دیدار کرویسوں۔ اور اساݙی ہک ریکویسٹ ہوندی ہے کہ اساݙے چینل کوں سبسکرائب کرݨے، لائک کرݨے اور شیئر کرݨے اور نال اساݙے سپورٹ وی کرݨے۔ اور جتنا بھرا اساݙے چینل تے آ ڳئن، نویں ہن، تے انہیں دا شکریہ ادا وی کریندے ہیں اساں۔ اور اساں ایں ٹائم مینار پاکستان دے ولاگ تہاکوں ݙکھیندے ہیں۔ اے مینار پاکستان اساں پہنچ ڳئے ہیں۔ اپݨے بھراویں کوں مینار پاکستان دا جیڑھے نا تصویراں، دلکش منظر اور ݙیکھسو اتھاں اینکوں ݙیکھ کے دل ٻہوں خوش تھی ڳئے اور خوبصورت سبزہ تے خوبصورت مناظر پیش کریندے۔ اور کیا ہی ماشاءاللہ ساݙے لاہور کوں رنگ لا ݙتے مینار پاکستان نے۔ اور بادشاہی مسجد وی اڳلی ویڈیو تہاکوں ݙکھیسوں انشاءاللہ۔ اور اوندا وی دیدار تہاکوں کرویسوں، زیارتاں کرویسوں۔ تے ساݙی اے ویڈیو انشاءاللہ امید کریندوں اے پسند آئی ہوسی۔ اور ایں ویڈیو کوں ݙیکھݨے اور ساݙے چینل کوں سپورٹ وی کرݨے۔ اور ساݙے چینل کوں سپورٹ دی ضرورت ہے، کیونکہ ساݙے ویوز ذرا کم آندے پئن۔ تے تساں دوستیں دا ہی تعاون تھیوݨے، دوستیں ہی تعاون کرݨے۔ اور چلدے ہیں تہاکوں تھوڑی جئی کھل مذاق ݙکھیندے ہیں۔ مینار پاکستان آ کے ساݙا اے جوان ڳالھا تھی ڳئے۔ او ہیلو، او بھائی جان، خیر ہے؟ ہیلو بھائی جان، کشے کنا اے سرو بالکل پاڳل تھی چکے مینار پاکستان کوں ݙیہدے ہوئے۔ ایندی سمجھ نہیں آندی پئی۔ او بھائی جان، اکھ ݙے ݙیکھو۔ او ہیلو، پچھوں کوئی جوان ہی ودے نا۔ او بھائی جان، اوئے، ریڑھی والے کوں تاں ݙیکھ سرو یار، کہیں کوں تاں ݙیکھ۔ اے یار، ساݙا جوان سرو پاڳل تھی چکے۔ مینار پاکستان کوں ݙیہدے ہوئے، نواں نواں لاہور ہے، ایندی ہاری سمجھ نہیں آندی پئی۔ ہائے۔ اساں اپݨے پیارے دوست تے پیارے ویوریں کنے ایں ٹائم اجازت منگدوں اور اڳلے ولاگ چنڳے کنے چنڳے گھنسوں۔ ایں خوبصورت ٻوٹیں دے نال، خوبصورت پھلیں دے نال اساکوں اجازت ݙیسو۔ اللہ تہاکوں خوش رکھے۔ اللہ حافظ۔